مساء الخير، أنا لبنى وهذه ملفات اليوم. في لقاء حصري، بماذا ينصح محمد العريان المستثمرين؟ القطاع العقاري في الإمارات طفرة نمو رغم التحديات، ولبنان اقتصاد مرهق وسياحة مهددة. تفاؤل تسود بين أوساط المستثمرين بأن تساهم عملية خفض الفائدة الأمريكية في تحفيز النمو الاقتصادي، لكن هذا التفاؤل يصطدم بالتوترات الجيوسياسية التي أصبحت تشكل خطراً حقيقياً على قدرة الاقتصاد العالمي على التعافي. لكن ما هو تأثير هذه الأزمة على المنطقة العربية وعلى جاذبية المنطقة العربية أمام الاستثمارات الأجنبية؟ بالتحديد هذا السؤال الذي توجهت به للنابغة العربي الدكتور محمد العريان، أتابع أنا وأنتم بماذا أجاب. There is no simple answer to that question for two reasons. One is there are both negative and positive developments. Secondly, depending on where you are in the region, the balance between the two is very different. So for example, if you are in countries that are adjacent to the tragedy happening in Gaza, then you are feeling two negative influences, one on tourism and the other one on foreign direct investment. However, if you're in the UAE, for example, you're not feeling the impact on tourism or FDI, but you are benefiting from the higher oil price that exists with this geopolitical tension. So depending on where you are, what is common to everybody is the great sadness and concern about the human tragedy going on right now, the tens of thousands of innocent lives that have been lost, and the destructions of livelihoods. Of course, the key challenges today encompass geopolitical tensions worldwide and the Fed policies. I know that you've mentioned before that you would like to see the Fed cutting interest rate twice before the year ends. There is a significant disagreement on what the Fed will do or what the Fed should do. And of course, the impact on the global economy going forward. How do you assess that impact? And what do you think the key elements that the Fed should look at before taking that decision? So you're absolutely right. The Fed is the world's most powerful central bank because the dollar is the reserve currency and because the US financial system is being used by so many people to manage their savings. So what the Fed does not stay in the US. It has spillovers. And already you see this with the strength of the dollar as inflation has remained high in the US and as people have revisited. In the beginning of this year, the market was pricing in 7 cuts starting in March. Today, the market is pricing in 1 cut starting in December. So there's been a complete change. What should the Fed do? In my mind, the Fed should look forward, not just be data dependent, but also take a strategic view of the economy. If you take a strategic view of the economy, the US economy is slowing. And there's a danger that if the Fed remains too tight, it may press the brakes too much and slow the economy and increase the risk of recession. So that's why I think what the Fed should do is to cut twice this year. When it comes to what the Fed will do, that's much harder. It's much harder because this has been a data-dependent Fed. And if it remains a data-dependent Fed, then it will not cut interest rates. But people are pushing the Fed to look forward, don't just look to the back. So we will see what Chair Powell will do. I don't think anybody has confidence in what the Fed will do. You've mentioned that the world is facing so many challenges. And if you are to give the advice, and you've been talking a lot also about the strong dollar and the impact on the economy, if you are to give advice to the GCC countries, would you tell them to maintain the peg with the US dollar or not? So I'm not in a position to give them advice. If you put the question slightly differently,
from an economic perspective, what do I think the right thing is absolutely maintain the peg. It provides an anchor. There's a lot of exciting transformations going on right now, transformations that are fundamentally changing the economies. And the last thing you want to do is introduce unnecessary uncertainty. And if you were to announce a change to the exchange rate system, that will cause all sorts of uncertainty. So right now, there's no reason to change the peg. I think everyone today is looking for investment opportunities with low risk. Let me put it that way. For Dr. Mohammed Al-Aryan, what is a safe haven today? Where should we invest? So again, you know, when I get asked these questions, I get asked these questions in airports. People stop me and say, where should I invest? And I look at them, I say, I don't know anything about you. I don't know how much savings you have. I don't know what your objective is. I don't know what your risk tolerance is. So I can't possibly answer that question because it is so specific. The good news is you have more opportunities today than you've had in quite a long time. And one of the main reasons is that the system is less artificial. For a very long time, interest rates were kept too low and you had a lot of distortions. So I always ask people, the most important question to answer yourself is what mistake can I not afford to make? You know, when we think of investments, we are always attracted by how much are we going to make? But we live in an uncertain world. So as important as asking how much am I going to make is what is your loss tolerance? Because the mistake that most investors do is they react badly to volatility. And often they end up selling at the worst point. So understand yourself before you answer the question. But today there is also, again, a disagreement on what a safe haven is. For you, what's a safe haven in your mind? So again, if I am paying the bills over the next year and year and a half, I would invest in 5 to 6% cash bonds. Okay. Okay? If you're telling me I'm investing for my grandchildren, so I'm investing for a 10-year horizon, I would focus on areas, the following sectors: AI, life sciences, and sustainable energy. Because I think those and healthcare are going to be very good long-term investments. Dr. Mohammed, you always describe yourself as Fallah Masri, the Arab Mkassar who loves his country so much. Do you follow the news, especially the economic developments that took place in Egypt and the investments made by the UAE, Ras Al Hikma, for example? What do you think of that? I mean, that's been a very important development in the last this year, because the massive investment by the UAE has enabled two things. One is to put aside all the concerns about Egyptian reserves, Egyptian debt, and allow for a reform of the exchange system. And what we've seen is the black market has contracted. We've seen the dollar rate come from 70 all the way down to 50. So in terms of defense, it has played very important defense. But it's also playing very important offense, because it's investing in areas that are going to have a lot of construction, a lot of labor, a lot of employment opportunities. So it's a very important element. And the key issue is to take advantage of this moment. You know, not waste this moment. This is a critical moment that can allow a lot of good things to happen in Egypt, inshallah. Thank you very much, Dr. Mohammed. Thank you for having me. قبل أكثر من 100 عام قال رجل الأعمال الأمريكي جون أستر أن العقار يمرض لكنه لا يموت، لأن حاجة الناس للعقارات تزداد مع ازدياد عددهم، والناس في ازدياد مستمر. وهذا الشيء يؤكد على أن العقارات هي مخزن للقيمة، ورغم الأزمة التي تعرض لها السوق بسبب ارتفاع الفائدة، إلا أن سوق العقارات في الإمارات خالفت تماماً الاتجاه العالمي وسجلت نمو قوي لعدة أسباب، قد يكون منها الإقبال الواضح للمستثمرين، الأداء الجيد للاقتصاد. اليوم التوقعات تؤكد أن رحلة النمو هذه مستمرة. لاحظوا، بإبريل فقط، إبريل الجاري، تم إطلاق 14 مشروع جديد بالإمارات من قبل شركات التطوير العقاري. من هذه الشركات الدار العقارية أعلنت اليوم عن أرباح قوية بلغت قيمتها 435 مليون دولار.
سنتحدث أكثر عن مستقبل القطاع العقاري بالإمارات وأسباب طفرة النمو معي السيد طلال الذيابي، ينضم إلي مباشرة من أبو ظبي. أستاذ طلال، أنا شاكر جدا وقتك الثمين، أنا بعرف قديش أنت مشغول اليوم، يوم إعلان النتائج، شكرا جزيلا لك على قبولك الدعوة بداية. مساء الخير ونتشرف نكون معك أختي لبنى. الله يخليك. خليني بلش معك بالدار للتطوير. اليوم أعلنتم عن ارتفاع بالإيرادات والأرباح، نحن هون عم نحكي طبعا الإمارات، سودك بمصر ولندن سكوير بالمملكة المتحدة. بغض النظر أستاذ طلال شو البرودكت اللي أنت عم بتقدمه، إذا ما في طلب ما بتبيع، من أين جاء الطلب اللي ومن أين بتتوقعه يضل في دعم لهذا الطلب لاستمرار زخم المبيعات بالرغم من أنه عنا تحديات بالسوق العالمية؟ مثل ما ذكرتي، إذا المنتج مش صح ما بنبيع، لأن اليوم الطلب موجود وفي منافسة. ولكن أريد أركز على نقطتين. النقطة الأولى، نحن ما رجعنا نتكلم عن السوق العقاري سواء التطوير أو الاستثمار خاصة في الإمارات أو الشركات التابعة لنا، إلا ونتكلم يعني لأن معظم أرباحنا اليوم أجت من الإمارات، نتكلم عن الزخم اللي وصلت إليه اقتصاد دولة الإمارات وإمارة أبو ظبي، سواء النفطي أو الغير نفطي، الاستثمارات في المجالات المختلفة، جاذبية دولة الإمارات من ناحية السياح وكبار المستثمرين والشركات اللي نقلت أعمالها إلى دولة الإمارات. هاي الأشياء اللي زادت الجاذبية إلى للسوق العقاري، سواء للمستثمرين من داخل الدولة أو خارجها. النقطة الثانية، أن لازم نفهم اليوم المستثمر إذا كان مستثمر end user أو كان مستثمر يلغب سواء في ارتفاع سعر العقار أو الاستفادة من الإيجارات. اليوم المستثمر صار عنده وعي أكثر عن أي وقت سابق، وعنده خيارات في مجالات مختلفة. فلا بد أن نحن نفهم هذا المستثمر شو اللي يدور عليه، شو الخيارات، شو اللي المنافسين عارضينه، وبناء عليه ندخل بمنتج جيد بسعر معقول ببيمنت بلانز فيها جاذبية. وهذا اللي نحن قدرنا نحققه في أبوظبي، في دبي، في رأس الخيمة، في مصر، برغم التحديات السابقة. واليوم نحن نظرتنا مثل ما ذكرنا طول هالفترة عندنا نظرة مستقبلية يعني متفاؤلية، ونحن دائما مستثمر طويل المدى، وسمعنا إلى حوارك مع الأخ محمد العرياني، وأيضا في المملكة المتحدة اللي شفنا بعض الشركات يمكن مش مركزين على هذا المجال، ولكن يعني أعلننا قبل أربعة أشهر استحواذنا على شركة لندن سكوير، وعندنا خطط طموحة جدا للتطوير في وسط لندن أو سنترال لندن بما هي معروفة. عظيم، خليني أوقف معك على نقطتين. النقطة الأولى، ما بعرف إذا لاحظت أن محمد العريان لم يذكر العقار بأفضل استراتيجية استثمارية، سأعود إلى هذه النقطة أنا وإياك. ولكن قبل ذلك، ضمن حديثك كنت عم تحكي عن متطلبات السوق والمستثمر اليوم، وضمن ما حكيت أنه أنتوا تقدموا برودكت يكون في توازن إن كان في السعر وإن كان أيضا بالبيمنت بلان اللي هي طبعا تلعب دور كتير كبير بأي حدا بده يشتري عقار حاليا. كيف عم بتتعامل الدار العقارية بموضوع المعروض فقط، بحيث أن لا يكون السبلاي بس للطبقات اللي بتقدر تدفع لليونت الفاخرة، وأنما يكون أيضا في توازن بالعرض لكل فئات المجتمع حتى يعني اللي عنده دخل محدود؟ محمد العرياني ما ذكر العقار، ولكن في مقدمتك تكلمتي أن العقار كان موجود قبل أكثر من 100 سنة وبيكون موجود إن شاء الله لمية سنة جدام. ولكن ذكر الأخ محمد العرياني مثل ما ذكروا الخبراء الاقتصاديين اللي دائما نسمع منهم في الأخبار عن الاستثمار في هالمجالات المختلفة، وخاصة في منطقة الخليج ودولة الإمارات. والاستثمارات في هالمجالات تخلق ديماند وطلب على العقارات، سواء المكاتب أو المشاريع السكنية. على سبيل المثال، استحوذنا على مجموعة المكاتب أو المجمع اللي في سوق أبو ظبي المالي في جزيرة الماريا قبل أقل من سنتين، كان نسبة الإشغال فيه 76%، وهذا مركز مالي ضخم يعني أكثر من 2 مليون قدم مربع. أعلننا على نهاية السنة أن وصلنا إلى 99%. استحوذنا العام إلى مبنى جديد في المنطقة، بعد المبنى ما وصل مرحلة التشغيل ووصل نسبة التأجير فيه إلى أكثر من 80%.
فهاي الشركات الجديدة أو الشركات القائمة اللي ستتوسع نشوف هذه الحركة في الاقتصاد ستأثر على أرقامنا. يوم نبدأ نتكلم عن البيمنت بلانز، فخلاص هذه عرفنا أن الشركات موجودة وفي طلب على العقارات، ولكن الطلب مش بس في الشقق أو الوحدات الفاخرة. أعلننا بيع شقة بنت هاوس في مشروع نوبو بما يقارب 140 مليون أو ما يعادل 97 ألف درهم للمتر المربع، 25 ألف دولار، اللي هي أرقام قياسية ويمكن أغلى ريت في بيع في تاريخ العقارات في إمارة أبو ظبي. ولكن في نفس الوقت عندنا مشاريع لإسكان الموظفين سواء المدرسين أو الأطباء أو المهندسين، عندنا مشاريع في الطبقة الوسطى مثل مشروع في الريمان، مثل مشروع نويا وياس بارك فيوز وبارك جيت وغاردينيا اللي أطلقناها في مشروع السعديات، أو حتى مشروع نوران اللي أطلقناه مؤخرا في السعديات. فعندنا شقق بمليون وعندنا شقق ب 140 مليون. هل هناك أي استحواذات خلال هذا العام؟ وقديش عدد المشاريع اللي رح تطلقوها من هون لآخر السنة؟ نحن عملنا 3 بالربع الأول اللي ذكرته. نعم، ونحن اليوم الباكلوج للمشاريع التطويرية اللي تملكها الدار 39 مليار درهم. عندنا باكلوج للمشاريع الحكومية ب 79 مليار درهم، ولكن في نفس الوقت جالسين ندرس مجموعة من الترانزاكشنز لتوسع محفظة الأراضي في أبو ظبي ودبي بالأخص. أعلن عن توسعة محفظة الأراضي في لندن، نوسع أراضينا أيضا في الساحل الشمالي في مصر، وعندنا تركيز كبير حاليا لتنويع محفظة الدخل المتكرر الانفستمنت بورتفوليو. طيب انا بدي اسالك سؤال سريع، لانه دائما احنا حديثنا ما بيخلص معك. احنا كنا ناطرين انه يكون في ادراجات بالسوق المحلي، وهذا اللي كنت انت ذكرته في لقاء سابق. هل غيرتم الفكره تماما ولا لسه في نية؟ واي يونت رح تنطرح اول؟ النية دائما موجوده يا اختي لبنى. طيب. ولكن في الوقت المناسب. فعندنا مجموعه من الشركات الطموحه لنا، العقارات، المدارس، الفنادق، فإن شاء الله تسمعوا عنا أكثر في الفترة القادمة. الرئيس التنفيذي لشركة الدار الأستاذ طلال الذيابي، شكرا جزيلا لحضورك معنا اليوم، نورتنا. شكرا. ومن العقار إلى قطاع السياحة الذي يعتبر مصدر مهم جدا للعملة الصعبة في لبنان، لكن الحرب في غزة والعمليات العسكرية في جنوب لبنان فرضت واقعا صعبا على هذا القطاع، وتسببت في توقف السياحة وتراجع الإيرادات الدولارية. وهذا بيمثل بالتأكيد مشكلة كبيرة للحكومة هناك، التي تخوض اليوم مفاوضات شاقة مع صندوق النقد الدولي للتوصل لاتفاق يساعد الحكومة على الخروج من الأزمة الاقتصادية الحالية. والأزمة طبعا هذه تسببت بإغلاق العديد من المشاريع، وأضافت 40,000 لبناني جديد لقائمة البطالة. نتحدث أكثر عن قطاع السياحة في لبنان وتأثره بالحرب القائمة اليوم. ينضم إلينا من بيروت وزير السياحة في حكومة تصريف الأعمال المهندس وليد نصار. مرحبا بك معالي الوزير، وشكرا جزيلا لحضورك معنا. لبنان خسر الموسم السياحي الشتوي، فما مصير الموسم الصيفي؟ مرحبا. في حجوزات مبدئية؟ يعطيك العافية. الله يعافيك. بالحقيقة هلأ سمعت المقدمة اللي تفضلتي فيها، الموضوع منه سوداوي هالقد ابدا ان شاء الله. انا في اكيد لك ست لبنى انه اكيد فضل. اكيد الحرب بغزه
أثرت مش بس على لبنان، حرب غزة أثرت على كل الأقليم وكل الدول المجاورة وكل الدول العربية. صحيح. بطريقة مباشرة وغير مباشرة، وطبعا لبنان لأنه منخرط بالحرب في جنوب لبنان أكيد هالشي عم بيأثر على الحركة السياحية وعلى وصول الوافدين الأجانب إلى لبنان. لكن بالأرقام إذا منشوف عدد الوافدين إلى لبنان مقارنة سنة 24 ب23 وكانون الأول من سنة 23 بكانون الأول سنة 22، منلاقي إنه الأرقام منا كتير بعيدة عن بعضها. يعني الدروب اللي نزل تقريبا 4%، وهيدا الشيء منقول نحن اللبناني خاصة الانتشار اللبناني لعدد المنتشرين اللي كانوا مصممين انه يجوا على لبنان. ال 4% على اي المشاكل التراجع ال 4% هو في عدد الزائرين من باي فتره؟ يعني بس اذا بتسمح تعطيني الارقام. اذا بنعمل اذا بنقوم بمقارنه بالارقام بين سنه ال 24 وال 23، طيب على اول شهر بنلاقي انه بالبيك تايم هي على أول شهر 12% رجعت صارت تنزل هلأ إجمالي أول 3 أشهر 4%. وهذا الشيء مؤشر أنه مش مؤشر أنه بدنا الحرب تكمل، أكيد لا، نحن بدنا الحرب توقف وبدنا نكون نحن محايدين بالحرب ويكون في حل أكيد إقليمي قريب جدا. بس نحن الأرقام عندنا بتشير معاليك هو نحن عنا الأرقام بتقول، وهذا طبعا تصريح لوزير الاقتصاد اللبناني، بأنه معدلات السياحة والاقتصاد بشكل عام، يعني قطاع السياحة بالتحديد تراجع ب 75%. قطاع السياحة من الناتج الإجمالي المحلي للبنان يشكل حوالي 40%، يعني 7 مليار كانت سجلتوها العام الماضي. من هاي الأرقام قدي فعليا الأرقام صحيح عم تنزل؟ يعني ما في 75% مثل ما حكى الوزير. هلا انا ما بدي ناقض كلمات زميلي الوزير، بس انا بحكيكي بالارقام، وهذا الشيء نحن البنك الدولي اللي بيطلع تقارير كمان. اكيد ما في 75% دروب بالقطاع السياحي. جميل. القطاع السياحي كان بيشكل 40% من الناتج المحلي. صحيح. السنه اذا بيضل الموضوع على ذات الوتيره بدون ما تتوسع الحرب، بتكون محصوره ب الشريط الحدودي بالجنوب، وهذا شيء برجع بقول ما بنتمناه. انا في ارجع اكد انه الناتج المحلي المساهمه القطاع السياحي من الناتج المحلي رح تنزل بحد اقصى الى 5%، وهيدي مؤشر الحجوزات والنشاطات المؤسسات السياحيه والمهرجانات وكل النشاطات الترفيهيه اللي هلا عم بتصير وعم تتحضر للصيف. أنا في طمن، وهيدي مش تمنيات، هيدي وقائع. جميل. إنه لبنان صيف 2024 رح يكون مزدهر جدا، على شرط يكون في استقرار أمني بالحد يعني المطلوب. طيب اليوم إذا يعني مش مبين إنه في حل للموضوع ولهذا الصراع، ولبنان كما ذكرت متأثر بالرغم من إنه رح يضل مستمر بمساهمته بالناتج المحلي الإجمالي، وإن شاء الله طبعاً أنا سعيدة جداً بكلامك يعني وبتمنى ذلك، ورح يضل بدخل على خزينة الدولة عملة صعبة. إذا لم يتوقف الصراع اليوم معالي، شو السيناريوهات اللي أنتوا حاطينها ببالكم لإنقاذ الموسم الصيفي؟ هلا نحن عم نشتغل على مشروعين، يعني على استراتيجيتين بموضوع السياحة. أولا عم نقوي السياحة الداخلية في حال عدد الوافدين، بتعرف ان احنا لبنان في مطار واحد، يعني الديستنيشن الوحيد اللي بده يجي المغترب او المنتشر او السائح هو على مطار بيروت، وهيدي معضلة كتير. هيدا موضوع تاني بنحكي فيه بعدين، لانه لبنان بحق له يكون عنده مطارين وثلاثه. هل في امل عليه؟ هل في امل اقرار تشغيل مطار اخر من دون ما اذكر اسماء، لانه هو في طبعا مطروح على الطاوله؟ لا مفروض، طبعا مفروض، وانا عضو باللجنه وعم نشتغل عليها، ومفروض بلبنان يكون في على الاقل مطارين. نعم. بس برجع بقول نحن عم نشتغل على الموضوع السياحه الداخليه وتنشيط السياحة الداخلية. نعم. وهيدي في برامج كتير طويلة ومستدامة عم نشتغل عليها من سنة 21. نعم. أما بموضوع السياحة السواح الوافدين من الخارج، نحن عم نعمل واجباتنا ست لبنى أنه نكون جاهزين
لاستقبالهم، وكل النائبات السياحية الموجودة والمؤسسات السياحية عم بتقوم بكامل واجباتها أنه نكون مهيئين أنه نستقبل السائح عزيز. إلى لبنان. هلأ اللهم إذا الحرب توسعت لا سمح الله، إن شاء الله هيدي بتكون مش بس عم تضرب السياحة، إنما عم تضرب الاقتصاد اللبناني، وإن شاء الله أكيد. أنا بتمنى مثل ما كنت إيجابي بإجاباتك يكون بالفعل عنا موسم سياحي إيجابي في لبنان اللي نحن منحبه. أنا أشكر حضورك معنا معالي الوزير، وكل التوفيق لكم. شكرا ست لبنان، ولكم شكرا. هذه كانت الملفات في بزنس معي أنا لبنان. ألقاكم غدا في نقاشات جديدة تهم المشاهد. شكرا على طيب المتابعة، ودمتم بألف ألف خير.